د لوی بخونکي او مهربانه څښتن الله تعالی په سپېڅلي نامه د حریت راډیو ټولو درنو اورېدونکو پر سوشل میډیا زموږ لیدونکو پر سلامونه نیکې هیلو او احترامات مو هرکلی کوم. هیله لرم چې ټول برک روغ یاست او اونۍ به در باندې په خوښۍ او خوشحالۍ تېره سوې وي. دا د یو ځل بیا د ژوند او اقتصاد خپرونې واره ورسېد. په نننۍ خپرونه کې مو یو ځل بیا زه امان الله عادل له مزار شریف څخه هرکلی کوم. نننۍ خپرونه مو یو ځل بیا داسې یو فابریکې ته ځانګړې کړې ده چې د پنبې یا پختي د بسته‌بندۍ یا په اصطلاح د تصفیې په برخه کې کار کوي. دا چې دغه کې نور څه کارونه مخته وړل کېږي او څومره کسان دغلته په کار بوخت دي له موږ سره پاتې شي. په دې هر څه مو پوه کوو. له هر څه وړاندې ځو د دغه فابریکې له مسؤلینو سره غږېږو، بیا وروسته خپرونه راسره تر پای وګورئ. درنو لیدونکو، لکه څنګه چې مو تاسو ته وویل، نن داسې یو ځای ته راغلی یو چې هغلته پخته پروسس کېږي، له هغه مالوچ ووځي، بیا له دلته کارمندانو په وینا له هغوی نه د پندانې نه غوړ وځي او دا غوړ بیا د پر هېواد سربېره نور ولایتونو ته نور هېوادونو ته انتقالېږي. دا چې دغه فابریکه کې نور څه کارونه مخې ته وړل کېږي، څومره کسان پکې په دندو بوخت دي، پر دې سربېره باندې کومې لاسته راوړنې دغلته دوی لري او کوم سهولتونه یې خلکو ته برابر کړي دي. د فابریکې له یو تن مسئول څخه اورو. بیادر آذر چې اول خودت خوش آمدید میگیم، بسیار زیاد تشکر که دعوت ما را قبول کردی. در ضمن اول نخست خودت معرفی کو. بسم الله الرحمن الرحیم. به نام یاد خدا با عرض درود و سلام و احترام خدمت شما را بسیار زیاد خوش آمدید میگم. در فابریکی ما اسم ما مسافر صمدی است، معاون شرکت صنعتی جنوپریس و تولید روغنی برادران صمدی. سلامت باشی آقای صمدی. در نخست برام بگو که چقدر وقت میشه که این فابریکه در اینجا فعال هستن؟ ما فابریکی ما از سال 1392 تأسیسشان است که تا به حال فعالیت میکنیم. تا سال 1400 ما یک نمایندگی داشتیم در قریه سمرقندیان، در اونجا پروسس و تولید داشتیم و فعلا این نمایندگی دومی ما است که در اینجا از سال 1400 به این طرف شروع به فعالیت آغاز کردیم. صمدی صاحب محترم، چقدر سرمایه گذاری کردین در اینجا که فابریکه را جور کردین؟ سرمایه گذاری در حدود 1 لک بیشتر یا کمتر سرمایه گذاری کردیم که تا این فابریکه را تأسیس کردیم. علتش چی بود که خودت آمدی فابریکه درباره مثلا پنبه و چیزا انتخاب کردی کار شروع کردین؟ ما به خاطر خواستیم که یکی شغل ایجاد بکنیم برای هموطنای خود، برای شهروندای خود و دیگه خواستیم که از طریق امی پروسس یا فابریکی پروسس پنبه یا پخته بتانیم که و هم برای خود و هم برای هموطنای خود مصدر خدمت باشیم و در وطن خود کار بکنیم و زحماتی را انجام بدیم. صمدی صاحب، در کدام بخش ها شما کار میکنید در فابریکه؟ مثلا در بخش پنبه پروسسش یا بخش روغنش کدام بخش هست؟ ما پنبه یا پخته را از دهاقین جمع‌آوری میکنیم، از دهاقین خریداری میکنیم و باز در اینجا میاریم پروسس میکنیم، مالوچش بسته‌بندی میکنیم، صادر میکنیم بیشتر در کشور پاکستان و دانه‌اش یا پنبه دانه‌اش در داخل کشور در ولایت‌های دیگه صادر میکنیم و همچنان روغنش تولید میکنیم. پروسس پخته است و تولید روغن است. فعلا دو بخش پروسس داریم، ما کار داریم. صمدی صاحب، پخته را کی از دهقانین شما جمع آوری میکنید؟ در کدام ولایت مثلا از مربوط ولایت بلخ است یا از دیگه ولایت هم پنبه را دیجا میارین؟ از دیگه ولایت ها هم میاد. در داخل خود ولایت بلخ چقدر ولسوالی که داره میارن در اینجا ما خریداری میکنیم و بیرون از ولایت هم خریداری داریم. مثلا قندوز است، هلمند است، جلال آباد است. از این ولایت ها که هر ولایتی که پخته باشه در اونجا پخته کاری خواستن ما از اونجا هم داریم، واردات داریم، میاریم خریداری میکنیم. بازامی تولیدات شما در بخش روغن و یا مثلا پنبه ایره باز بدون از کشور پاکستان در کدام کشورهای دیگه هم ایره مثلا شما اوجا میپرستین یا نه؟ سوال خیلی خوبی کردین که ما فعلا دمی سیزن نوی که کار پخته یا سیزن پخته تازه شروع میشه
و ما اینجا یک اتحادیه داریم در ولایت بلخ و این اتحادیه پروسس کنندگان پخته است که برای گذشته ها پختی ما به شکل استاندارد نبود، استاندارد و جهانی نبود، اما برای امسال یا که سال که پیش رو ما داریم و فابریکادارا و خصوصا بخش حکومت امارت اسلامی دانستند که ما سابق پختره یا پنبه در قنارها یا بوجی های پلاستیکی جمع آوری میکردیم، اما خوشبختانه که با یک انگیزه و فعالیت فابریکادارا تانستن و همی اتحادیه تانستن که همی قنار پلاستیکی را از بین ببرن، به خاطر از اینکه پختی ما استاندارد نبود. پختی ما بغیر از پاکستان به هیچ یک از کشورهای جهان صادر نمیشد، چون استاندارد و معیار جهان نبود و در هر کشوری که صادر میشد دوباره مسرد میشد و ایرا نمیپذیرفت. و همین اساس برای فعلا که باز ما شما میریم میبینیم بوری ها یا قنارهای نخی آماده شده، در سیزن امسال او بوری ها جمع شده و اینی بوری های نخی که پخته استفاده شوه از بوته که جمع میشه دهاقین جمع آوری بکنه بیاره در فابریکادارا تسلیم بکنه در بوری های نخی، باز این به شکل استاندارد و معیاری و جهانی جور میشه. باز میتونه که از این طریق دیگه کشورها هم مثل ترکیه، مثل چین، مثل ایران در این کشورها هم صادر شوه. و امروز که پختی افغانستان بازار نداره، بازار خیلی پایان داره. برای فعلا یک بخار پختی افغانستان که 16 سیر مزار میشه 12,000 افغانی است، خیلی بازار پایین داره. و همین اساس ما خواستیم که همین کار را انجام بدیم و خواستیم که در دیگه کشورها یا پختی ما به شکل معیاری یا استاندارد جور شود و دیگه کشورها انشالله که صادرات شروع میشه بخیر. سمادی سی بازی از دیقانین که ما مرایشان گپ زدیم اونا میگه کناره تکایی که میگه بله. اونا را میگه مثلا قیمتش بالاست از پلاستیکی پایین بوده. بله. باز اونا مثلا میگه امسال با نظر به سالهای گذشته قیمت پخته پایین آمده. به نظر خودت اگر همین سال همین چیزی که مثلا سر کنارای پلاستیکی مثلا بند شده و در جایش مثلا از تکایی مفاد شروع کرده، به نظر خودت این را سر باها و سر قیمتاش تاثیرات داره یا نداره؟ 100% سر قیمت یا بهای پخته تاثیرات داره و ما برای دهاقین تماما فابریکادارا و ما یک محفل هم که داشتیم در اون محفل هم یادآوری شده تماما فابریکادارا قنارهای نخی را به دسترس دهاقین قرار میده. دهاقین میایه از فابریکه قنار و بوجی را میبره پختی خود جمع میکنه، پس دهاقین با موتر یا زرنج یا وسایلا میبرن و میرن از سر زمین هایشان پخته را میارن در فابریکهشان. این سیستم هم برای دهاقین خیلی ها مفید است و هم برای فابریکاداران. برای دهاقین اگر وقت ما یک تاجر یا یک فابریکادار پخته را در بازار عرضه میکنه یک جنس خوب، یک جنس معیاری، یک جنس استاندارد در تمام کشورها صادر شوه با نرخ بلند صادر میشه، فروش میشه و این دهقان هم باز فابریکادار از دهقان هم بلند میخره. این خیلی ها اثرگذار هستند. سمادی صاحب روزانه در 24 ساعت مثلا شما چقدر تولید دیجا دارین و چقدر فختر دیجا مثلا شما پروسس میکنین؟ در 24 ساعت ما فابریکه که در 24 ساعت پروسس شوه در حدود 40 تن 30 تن پخته پروسس میشه و تولید میشه. بازازه پروسس مثلا از دانه پخته یا پوندانه باز در 24 ساعت یا مثلا در یک هفته چقدر روغن میکشین؟ روغن و دیگر نظر به تولید پنبه‌دانه است دیگه. پنبه‌دانه که زیاد شده رفت تولیداتش به شکل معیاری از 7000 کیلو پنبه‌دانه یک 30 سیر یا 28 سیر 128 سیر 130 سیر روغن تولید میشه دیگه به شکل است. سمادی صاحب یک سوال دیگه که شما گفتین در سال 1398 با فعالیت آغاز کردین. 1392 نه 1392 تاسیس ماست. تاسیس شد. باز در هو وقت مثلا در مناطق دوردست در قریجات مثلا کوکنار و چیزای دیگه کشته میشد مثلا حال نیست جایش مثلا فندانه پخته گرفته. با چقدر مثلا کار شما کاتش خوب شده؟ خیلی ها زیاد شده. از زمانی که کشت کوکنار بند شده کشت پنبه یا کشت پخته
اگر 30% بود امروز در 80% رسیده. فقط امروز یکی از حاصلات یا کشت مهم دهاقین همین کشت پنبه یا پخته است که امروز 80% زمین های زراعتی پنبه زرع میشه که خیلی ها خوب شده و برای فابریکادارها هم و برای دهاقین هم خیلی خوب است و حاصلش خوب است. در یک جریب زمین مثلا یک دهقان 4 بخار پخته میتونه گرفته، حاصل گرفته میتونه، به شکل معیاری کار بکنه، به شکل اساسی کار بکنه 4 بخار پخته میگیره و حاصلش هم بالا هست و همچنان برای فابریکادارها هم خیلی خوب است. سامعین صاحب، در زمان اداره پیشین یا جمهوریت هو وقت کار شما چطور بوده؟ حال چطور است؟ بهترینش مثلا کدام وقت بود؟ هو وقت بود یا عالی است؟ در زمان جمهوریت خواه هر دولت مشکلات خود داره. در زمان جمهوریت از لحاظ امنیتی و قدر امنیت ما تامین نبود. ماشاءالله امروز که حکومت امارت اسلامی افغانستان آمده، امروز از لحاظ امنیتی ما خیلی ها اثرگذار است. امنیت ما ماشاءالله فوق العاده است و دیگه ما میتونیم که در هر جای، در هر قریه، در هر مکانی بریم پخته خریداری بکنیم، جمع‌آوری بکنیم، به خاطر بازاریابی بریم، در هر طرف میتونیم که حرکت بکنیم و دیگه از لحاظ مالیاتی یا از لحاظ سیستم ها خیلی خوب است ماشاءالله. این نسبت به حکومت گذشته سهولت های خوبی را از لحاظ برق، از لحاظ سهولت های بسیار زیاد را حکومت امارت اسلامی ایجاد کرده برای فابریکادارها، برای صنعتکارا. بین شما و مسئولین امارت اسلامی هماهنگی چقدر است؟ هماهنگی هست، تا جایی را هست. با فابریکادارها، با صنعتکارا دولت هماهنگی داره، حمایتشان میکنه، همیشه حمایت کرده و حمایت میکنه. اما تا بعضی جایا مشکلاتی هم هست، هماهنگی های خیلی زیاد دولت با ما داره، همکار هستند دولت. بس خودتان مثلا به حیث یک تاجر یا به حیث یک فابریکادور کدام سهولت ها را برای دهقانان ایجاد کردین؟ ما یکی از سهولت های ما برای دهقان همی است که برای جمع‌آوری پختهشان بوری ها یا قنارهای نخی آماده کردیم، برای دسترسشان قرار میتیم و دیگه برای دهاقین ما تخم های اصلاح شده میتیم. در زمان کشت پنبه تخم های اصلاح شده میتیم و برای دهاقین دیگه ما از لحاظ کودهای کیمیاوی و یا از لحاظ بعضی هایشان مشکلات دارن که دشان همکار هستیم. در آخرش خواستان از مردم و از امارت اسلامی چی هستند؟ خواست ما از امارت اسلامی همی است که تاجرها را حمایت بکنن، سپورت بکنن تا یک ساحه امن برایشان ایجاد شود و انگیزه بتن برای تاجرها و سهولت های بیشتری را ایجاد بکنه تا بتانند تاجرها سرمایه خود در همی کشور یا در همی محیط و منطقی خود سرمایه گذاری بکنن و زمینی شغل ایجاد بکنه برای هموطنای ما که فقر از گرسنگی است. این خواست ما از امارت اسلامی همی هستند. سامعین صاحب، تشکر از شما. میریم بخش جایی که پنبه دوجا پروسس میشه و بعدش در بخش دوم مثلا در بخش روغن و چیزا میریم اونا رو میبینیم که کارگرایی که اینجا کار میکنه که اونا گپ میزنیم. تشکر، سلامت باشین، زنده باشین. اوریدونکو ډیر مننه چې تر دې مهاله زموږ ملتیا کوي. له تاسو مو هیله ده چې راسره پاتې شئ او خپرونه راسره تر پایه وګورئ. د خپرونې په دې برخه کې ورځو هغه ځای ته چې پنبه پکې پروسس کیږي، په اصطلاح هغه مالوچ ترې وځي، دغلته دانې ورنه جلا کوي او دا چې نور څومره کارونه هغلته کیږي زه هماغلته له تاسو سره یو ځای ګورو او اورو یې. دا شیبه د دغه فابریکې په هغه برخه کې قرار لرو چې پنبه پکې پرته ده. ګڼ شمېر کارګر دلته زموږ ترڅنګ په کار بوخت دي. دا چې دوی څومره له خپله کاره خوښ دي، څومره وخت کې دلته په کار بوخت دي، له دوی اورو او زموږ ملتیا وکړي. دلته راسره یو تن کارګر ولاړ دی. لومړی به دا راته خپل ځان را معرفي کړي او بیا ترې واورو چې څومره وخت کېږي دغلته کار کوي او له خپله کاره څومره راضي دي. بیا دا نخست خودتان معرفي کړو. نامیده چی است؟ نام خان محمد از قریه یاجیکوت بلخ. خان محمد، چقدر وقت میشه که مصروف کار هستیم؟ شکر خدا 2 سال میشه که مصروف کار هستیم. الحمدلله شکر راضی هستیم.
از این شرکت عاجز های فصل احمد دیگه الحمدلله کار است، همین روزگار ما پیش میره دیگه. اینجا شما کدام کارا را پیش میبرین در کارخانه؟ ما در خورش هستم، در پرست هستم، در هر کاری که بند باشن بگن ما به خدمتشان هستم کار میکنم. ای شاخی دستتان است پختر باز میکنیم، مساطره که تار باشه پلاستیک باشه او را میگیریم از بینش. د خبرونې په دې برخه کې مترڅنګ هغه کس ولاړ دی چې دلته په دې فابریکه کې هغه د کاریګرو سرپرستی یا مسؤلیت په غاړه باندې لري. له دوی اورو چې دلته څومره کسان په کار بوخت دي او د دغو کسانو کاروبار څخه روان دی. در خودت معرفی کنم. بسم الله الرحمن الرحیم. به نام خداوند بخشاینده و مهربان. اینجا عبدالله باشنده ولسوالی بلخ قریه سمرقندیان و همچنان سرکارگر شرکت برادران صمدی. عبدالله جان، چقدر کارگرای در کار مصروف هستند؟ در سیزن پخته که شروع شد در حدود 40 نفر 35 نفر در اینجا به کار مصروف هستند و دیگه وقتای سال که پخته نیست در حدود 10 نفر همیشه اینجا می باشند مصروف کاربار است. چقدر اینا از کار خود راضی هستند و کدام سهولت‌ها را شما برای این کارگران ایجاد کردید؟ کارگران ان شاء الله همشون برشون از کار راضی هستند، معاش خوب دارن، دیگه غذای خوب دارن، کاربار ان شاء الله که مصرفشان میشه، مصرف خانوارشان میبره همین کاربار. حاصلات پخته امسال چطور است؟ حاصلات پخته امسال خیلی زیاد است، نام خدا خیلی هم خوب است. پخته درجه اول است، پخته خوبش است. ما امسال یک 3 کاتگوری پخته را تقسیم کردیم که درجه اول و دوم سوم جدا ماشین میکنیم به خاطر که پخته ما به استاندارد جهانی برابر شود. همچنان دیگه قنارهای پلاستیکی را گم کردیم، پلاستیک قنارهای نخی است. امسال خیلی کاربار پخته خوبتر است. سلامت باشین بیادر. په دې برخه کې د خپرونې زو هغه سیمې ته چې هغلته ماشینونو باندې پخته بسته‌بندي کیږي، هلته هم زه ګورو چې دغه پخته څه خیل بسته‌بندي کیږي، کوم کارونه یې مخې ته وړي، مثلا دغه بسته‌بندي بیا کوم ځایونو ته انتقالیږي او څه خیل انتقالیږي، هملته یې له مسؤلینو اورو. د خپرونې په دې برخه کې هغه سیمې ځای ته راغلي یو چې ماشینونه دي، دا چې دغه ماشینونه کوم کار مخې ته وړي، کومه برخه کې فعالیت کوي او دغه ماشینونه له کوم ځای څخه راوړل شوي دلته او په دغه ځای کې څومره کسان په کار بوخت دي. په دې اړه به بیرته راګرځو د دغه فابریکې له معاون صاحب اورو. معاون صاحب درباره نمی سوالون برای ما معلومات بدید که مثلا اینجا کدام کار پیش برده میشه؟ تشکر، بخیر باشین، سلامت باشین. اینجا همی میبینین که در این طرف 5 پایه ماشین است و در این طرف هم 5 پایه ماشین است. اینا فقط وظیفهشان همی است که ماشینا دانه جدا میشه، پخته مولود جدا میشه و از اون بخش پخته میایه مستقیم در یک قسمت بالای ماشینا تقسیمات میشه و این پروسس میشه، دانش در زیر میره طرف جدا میشه و مالوچش میره در اونجا پروسس یا بسته بندی میشه. معاون صاحب، این ماشینا را که دیجا است از کدام کشور شما آوردین دیجا بود؟ ماشینا کلا سیستم پاکستان است. برای فعلا ماشینالاتی که در بخش پنبه یا پخته در افغانستان در تمام فابریکات فعالیت میکنه کلا سیستم پاکستان است. ماشینالات از کشور پاکستان وارد میشه. بعضی ماشینا که یگان وقت خراب میشه، سامانالاتش در پیدا میشه بس؟ بله، سامانالاتش در اینجا پیدا میشه، وجود داره، ترمیم میشه. سلامت باشین. میریم که کارگرایی که اینجا مصروف کار هستن که اونها گپ میزنیم که از اونها میپرسیم مثلا که کدام کارا رو پیش میبرد اینجا و چقدر از کارشون راضی است، بعدا برمیگردیم ان شاء الله. شکر باشه. تاسو واوریدل چې دغه ماشینونه دلته د پنبې دانه له پنبې جلا کوي او وروسته له هغه بیا بیرون ځي او پندانه یا پنبه دلته په مالوچو باندې بدلېږي. نور معلومات مو له معاون صاحب نه واورېدل، راګرځو دلته د کارګرو سره غږېږو چې دوی دغلته له خپل کاره څومره راضي دي او څومره وخت یې په کار بوخت دي. یو کارګر تر څنګ ولاړ دی، له هغوی پوښتنه وکړو. ما با محمد یکی از انجینران شرکت برادران صمدی هستم. ما از کار ما راضی هستیم. 25 نفر تقریبا 30 نفر کارگر داریم. یک تایم کار که زیاد شد و پخته زیاد شد 2 تایم کار میکنیم. 25 نفر از طرف شب کار میکنن، 25 نفر از طرف روز کار میکنن.
ما اینجا کلان ماشینری کار میکنیم، تقریبا 10 سال یا 12 سال تجربه کاری داریم. این ماشین ها که هست از پاکستان خریداری شده، پریس هست، ماشین هست. خود ما تا جای را وقتی که وقت پاکستانی ها کار میکرد، انجینراش خود ما زیر 200 هزار کار کردیم، مال کاری که ازا میکنیم ما یاد گرفتیم، همین کار ما پیش میبریم. چقدر از کارتان راضی هستید اینجا؟ ما از کار ما راضی هستیم به خاطری که در خصوص مردم افغانستان کار و اشتغال کم است. همین 25 نفر یا 30 نفر یا 35 نفری که برای ما کار میکنن، ما از کار ما راضی هستیم. سالانه ما شما از طرف شرکت داده میشه. سلامت باشید. د هوریت راډیو درنو اوریدونکو ډیره مننه چې تر دې مهاله مو را سره د ژوند او اقتصاد خپرونه اوریدلې ده. د خپرونې په دې برخه کې د فابریکې دویمې برخې ته راغلو. هغه برخه چې د پنبې له دانو نه یا په اصطلاح له پوندانې نه غوړ او بله برخه کې د کنجاړه وځي. دا چې دغه برخه کې دلته څومره کسان په کار بوخت دي او په مستقیم ډول مثلا په 4 ساعتونو کې دغلته څومره غوړ تولیدېږي او دغه غوړ بیا کومو ځایونو ته صادریږي، د فابریکې له مسؤل یو ځل بیا ورو. خب سمدی صاحب محترم، درباره نمی بخش دومی فابریکه جنفرس برای معلومات بدید که مثلا پوندانا در 24 ساعت چقدر روغن از تولید میشه؟ بسیار زیاد تشکر و خوش آمدید در بخش دومی از فابریکه ما که فابریکه روغن ما که تازه تأسیس است. دیگه تقریبا در حدود 2 ماه 3 ماه میشه که فعالیت آغاز کردیم در بخش تولید روغن و در اینجا روغن خالص پنبه‌دانه تولید میشه که ماشین‌های پخته پروسس میشه، بسته‌بندی میشه. پنبه‌دانه‌اش میاد در اینجا فقط خالص روغن تولید میشه. در یک شبانه روز در حدود 20 یا 25 بیلر روغن خالص پنبه‌دانه در اینجا ما میتونیم که تولید بکنیم که 2 پای ماشینری برای فعلا نصب داریم که ماشینری ما میتونه که در حدود 25 بیلر روغن در یک شبانه روز میتونه که خالص تولید بکنه. خب آر بیلرش یا مثلا تونش چند بیلر میآید؟ در یک بیلر در حدود 180 190 کیلوگرم در فی بیلر روغن جمع آوری میشه که یعنی در حدودی در یک شب و روز ما 20-25 تن چگیت میتونیم که پنبه‌دانه را در اینجا روغن خالص بریش آماده بسازیم. در ضمنش ما میبینیم کنجاره میجا تولید میشه. بله. کنجاره مثلا باز از کدام بخش پوندانه مثلا کنجاره جور میشه و باز در طول 24 ساعت مثلا چقدر کنجاره را تولید میکنیم؟ بسیار خوب. ما در اینجا زمانی که پنبه‌دانه را که فعلا باز میبینیم در بالا پروسس شه، در اینجا پنبه‌دانه داخل پروسس ماشین میشه و در حدود در یک تایم یا در یک روز در حدود 120 یا 140 بوجی که دیگه هر بوجی 4 سیر مزار کنجاره دو جابجا شدگی هستند، در حدود 120 بوجی در یک تایم میتونه که کنجاره تولید شود. تشکر، زنده باشین. تشکر. د هوریت راډیو درنو اوریدونکو دا و د نن ورځې د ژوند او اقتصاد خپرونه. له تاسو ټولو ډیره زیاته مننه چې تر دې مهاله مو زموږ ملتیا وکړله. تر بیا او یوې بلې خپرونې مو په لوی بخونکي او مهربانه څښتن الله تعالی سپارم. خدای تعالی مو مل د ژوند چارې مو روانې اوسه. زندگی و اقتصاد، راهکارهای اقتصاد و زندگی بهتر. برای ایجاد تحول مثبت در زندگی شما، دستاوردهای امارت اسلامی، خدمات، تلاش و پیشرفت‌های مسئولین، بازسازی، پلان‌های آبادی و موضوعات مختلف دیگر را با مسئولین و صاحب نظران در جریان قرار داده و نظریات ایشان را در برنامه زندگی و اقتصاد می داشته باشیم.
این برنامه را یکشنبه ها ساعت 8:30 دقیقه قبل از ظهر و تکرار آن را پنجشنبه ها ساعت 10:30 دقیقه قبل از ظهر روی امواج 88.5 FM از رادیو حریت شنونده باشید.